السلام عليكم، مرحبا بكم. اليوم غادي نقدم لكم رافيول بالصومو. هو صعيب ولكن معايا انا غيجيكم ساهل. Bonsoir mes chers spectateurs, aujourd'hui je vais vous préparer ravioles au saumon. C'est très facile avec Hicham. Pour commencer c'est très facile, tenir bien. باش نبداو شويه د الملحه باش ما ياكلش معكم الجنون. نص كيلو ديال الفرينه. هبطي الحاجه قولوا لها مرحبا، راه كاينه عندي الحاجه سمعتوها. المدافي ولا المدافي سخنيه شربيه ورشيه بارد. شايل لها لهيه فاس بارده وسخونه مولا يعقوب. وعندك شي صبيعات 5 خلطي وجلطي. وعندك تحل ديال الصقعه. يجي ليا مول الدار يقول لي خرجي لي على المدام. مرحبا بنتي جايه، ها هي جيت تشوف. ها زيدي قولي لهم مرحبا. ما بغاش تجمع لك الفرينه زيدي شويه ديال الماء وتقرب تجمع لك هي الصقعه 2 بيضات. هما كيديروا فيها الزبده، انا ما نديرش الزبده، نديرها البيض. هاكاك ها الروينه جات. شو الروينه؟ ها هي. مرحبا. وانا غادي نجمع العجينه ديالي وانتم سيروا جمعوا الروينه ديالكم. لاباط ديالنا كيف ما كتلاحظوا هذه هي الشكل ديال لاباط كيفاش خاصها تكون. كوم فو فويي c'est comme ça qu'on peut réaliser notre pâte et on va le filmer. On va les couvrir avec des cellophane. ونغطيوها بالسلوفان ونديروها في الثلاجه واحد ربع ساعه. On va le mettre au frais pendant 15 minutes. هنا ندوزو نوجدو الحشوه ديالنا اللي غادي ناخدو نص بصله نشلضوها وناخدو 2 وريقات ديال النعناع، نشعلو البوطه، نديرو مقيله، شويه ديال زيت العود، نلوحو البصله ديالنا تشحر في داك زيت العود كيف ما كتلاحظوا، وناخدو دوك 2 وريقات ديال النعناع اللي قلت لكم ونقردوهم نسيزليوهم مزيان صافي، ونخليو البصيله تشحر مزيان. ملحه وليبزار. J'ai mis dans un poêle un peu d'huile d'olive et demi-oignon ciselé et 2 feuilles de menthe, poivre, sel, et j'ai rajouté du saumon comme vous voyez. هنا زدت الصومون ونخليه يطيب مزيان. والربيع et des persils en fin de compte. Dès que notre pâte est prête, العجينه ديالنا وجدات، غناخدو لا موتي ديالها، ناخدو النص ديالها، نسيت الفرينه باش غادي نرش هنا. سمحوا لي واحد الدقيقه نمشي نجيبها وانا جاي، ما تزابيوش. نجيب لك ولا تجيب؟ يلا الاء ديري شويه ديال الفرص. تحيدي عليا. هاي. Comme vous voyez, on va étaler notre pâte avec un peu de farine et le bâton. غنطلقوا العجينه ديالنا بشويه ديال الفرص والمدلك حتى تولي رقيقه، وناخذوا غلاقه ولا سيركل ونديروا الحشوه في الوسط ونديروا الصفر ديال البيض في الجناب ونوركو بفرشيطه. On va mettre notre farce dans le milieu de la pâte et on va napper les bords avec jaune d'œuf et on va fermer avec une fourchette. Dans une casserole, on va mettre du lait, sel, poivre. Le lait est chaud et on va mettre notre raviol. Attention, il faut mélanger le lait avec comme ça. Et on mettre notre raviol, bouillir dans le lait pour avoir un bon goût. كسرونه فيها الحليب يغلي، نديرو ملحه والبزار نخلطوهم ونحطو الغافيول ديالنا بشويه ونخليوه يطيب.
Et dans un poêle, on met de la crème. في مقله غنديرو لا كريم، وكما جرت العاده مليحه وبزار. لي غافيول ديالنا فاش طابو نهزوهم بشويه علينا. هانتوما كيف ما كتلاحظوا ها الغافيول، ونحطوها في لا كريم. نقصوا العافيه على لا كريم باش ما تحرقش لينا. ونقدروا نزيدو شويه ديال الحليب على la crème. Et comme vous voyez, on peut rajouter un peu de lait sur notre crème pour avoir un liqueur mousseux et juteux. Et on va rajouter du fromage باش يجينا liquide عاقد. Comme maintenant on a un liquide bien fermé ou bien ferme. Et en dernière minute, on va rajouter du fromage et de ciboulette. والطبق ديالنا ها هو وجد. غنديروا ليه لا توش فينال سيبوليت واللؤه. اش غنديروا؟ فرماج. يلا حكي فرماج. برافو صافي. يلا باش نذوقوا. اش كنقولوا؟ بسم الله. نعطي الآلاء الذوق. زوين ولا خايب؟ زوين. العسكري في باريس.